اسان جي سنڌ ۾ ٿر بر به آهن، ٻيا به ملڪ آهن، پر اسان جي سنڌ ۾ ڪاڇو ملڪ به آهي، جيڪو وس تي ٿئي ٿو ۽ ڪاڇي ۾ پيرون تمام گهڻو ٿيندو آهي. وس ٿيندي آهي ته فصل ٿيندو آهي، جڏهن ته اتي فصل ئي نه ٿيندو آهي. اهي مارو ماڻهو چانڊا تمام پيرون چونڊي ۽ پنهنجو مطلب ديدار ڪندا آهن گذر سفر. ڪاڇي جو شاعر آ طالب لغاري، انهي کان پنهنجو محبوب وڇڙي ويو. اها پيرن جي مدعي ته پنهنجي محبوب کي ڪيئن ڪري ۽ ساري پيو ۽ ڇا لکي موڪلي پيو. ڇو ته پيرن کي پيرون چوندا آهن سنڌي ۾ پر سرائيڪي ۾ چئبو آهي پيرون کي پيلهون. عاشق ڏسي پنهنجي محبوب ڏي لکي پيو. او ڪاٿي يار ولوال هي بيقراري، او ڪاٿي يار ولوال هي بيقراري، پڪ گئي ني پيلهون، پڪ گئي ني پيلهون، پڪ گئي ني پيلهون، پڪ گئي ني پيلهون، تيڏي انتظاري، ڪاٿي يار ولواري لهي بيقراري، ڪاٿي يار ولوارون لهي بيقراري. عاشق ڏسي محبوب ڏي اڃا ڇا پيو لکي موڪلي. چئي پيو آ پيرن جي مدعي آ، مارو ماڻهو چارڙا صبح جو سوير پيرون چونڊڻ ويندا آهن. ڏسي چئي پيو. صبح بانگ ويلي سرتيان the ٽولي. صبح بانگ ويلي سرتيان the ٽولي، چونڊڻ پيلون وينديا ٽرن هولي هولي، ڪنها پٽ جا شالا ڪنها لال چولي، ڪنجا واڳون ڪر وينديا ميل ماري، ڪاڇ يار ولواڙي، ڪاڇ يار ولوا لهي بيقراري، مون ڪاڇ يار ولوا لهي بيقراري، پڪ گئي ني پيلون تيڏي انتظاري، ڪاڇ يار ولوا، مون ڪاڇ يار ولوا. هدايتڪار ڪرن دين چانڊيو، رام سونگهاڙ ۽ خاص تعاون محمد اجاز بارڪاڻي فراهم ڪندو آهي. الله ڪري پرديسي ڪوئي نه ٿيوي. الله ڪري پرديسي ڪوئي نه ٿيوي. الله لڳن وائي وطن ديان مٺيان مٺيان مٺيان. يار جنهان the وچ پرديس لاوت ته لک لک پاون چٺيان. پرديسي دا قدر اوئي ڄاڻي. الاج نه ڪٽ مصيبتان ڏٺيان ڏٺيان ڏٺيان. غلام فريدا وسيء ويڙهي سڄڻا the پيا ملسن مٿي ديان لکيان. ڪتي ڄاڻ اڀري. ڍولي به جهل پئي. دوستو جڏهن جهولا لڳندا آهن ته پيرون تڏهن پچندا آهن. ڪتي اڀرندي آ ته جهولا لڳندا آهن. عاشق ڏسي پنهنجي محبوب کي اها مد پيو ڏسي. ڪتي ڄاڻ اڀري جهولي به جهل پئي ڏوهين گتان گتيل ڪالي وال کل پئي تيڏي ياد آئي تتل سور چل پئي ڳاٽا ڀر پئي ڏيکا اک آب جاري ڪاٿي يار ولواڙي ڪاٿي يار ولوا لهي بي قراري وو ڪاٿي يار ولوا لهي بي قراري پڪ گئي ني پيلو تيڏي انتظاري ڪاٿي يار ولوا وو ڪاٿي يار ولوا. ساڙ گهٽا اهي روزي ڪو ساڙ گهٽا اهي روزي ڪو ساڙ گهٽا اهي روزي ڪو الا جي ڪيتا جا پرديسي وو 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 ماء پيو ڀيڻ ڀرا سڀ ڀلي ڪيا ڪو ياد ڪريسي وطن والي پئي ماڻ ڪريندي ڪيا ماڻ ڪري پرديسي. غلام فريد چل حيدر وطنا چلي رب گهر پيا روزي ڏيسي. عاشق ڏسي محبوب کي چئي پيو، چئيس پيو ته تنهنجو منهنجو ننڍڙي لاء جو پيار آ جي ڇتڙن جي ياري چئبي آ. ۽ پيرون هڪڙا بگا ٿيندا آهن جن کي سرائيڪي ۾ چئبو آ بگڙ. او ڇٺي ڇتڙيان والي ڪتل ڪون پاڙون. ڇٺي ڇتڙيان والي ڪتل ڪون پاڙون بگڙ ڄال تي پڪل لام لاڙون رکي بانديان دليان لت ڏي چساڙون ڀلي لوڪ واکي اسان لا بهاري ڪاٿي يارو ولوا او ڪاٿي يارو ولوا لهي بيقراري ري ڪاٿي يارو ولوا لهي بيقراري وو ڪاٿي يارو ولوا لهي بيقراري پڪ گئي ني پيلو تيڏي انتظاري ڪاٿي يار ولوا وو ڪاٿي يار ولوا. اسان سنڌ جي ماڻهن جا هڪڙا سوڻ هوندا آهن، اک ڦرندي آ ته به چوندا آهيون شايد اڄ سڄڻ ماڻهو ساريو آ. ماني جو گرهه وات مان ڪرندو آ ته به چئبو آ اڄ سڄڻ ساريو آ. جا ڪانگ ٻوليندو آ ته به چئبو آ سڄڻ ساريو آ. عاشق ڏسي چئي ٿو. اجهو يار آيا کٻي اک پئي ڦرندي. اجهو يار آيا کٻي اک پئي ڦرندي. گرهه وات والا ماني روز ڪردي. ويٺا ڪانگ ٻولي چڙهه چوٺ دردي. ٽئي سوڻ سولي ڳالهه بلگاري ڪاٿي يار ولواڙي ڪاٿي يار ولوا لهي بيقراري وو ڪاٿي يار ولوا. لهي بيقراري، پڪ گئي ني پيلون تيڏي انتظاري، ڪاٿي يار ولوا وو ڪاٿي يار ولوا.